اڄ میں پاڳل تھئی ودی ہاں چھوہرو، اڄ میں پاڳل تھئی ودی ہاں۔ اڄ میں پاڳل تھئی ودی ہاں، اڄ میں ٻہوں پاڳل تھئی ودی ہاں، میں پاڳل۔ آج میرے شہر کا موسم بڑا کمال کا ہے۔ اڄ موسم اتنا زبردست ہے، اتنا زبردست ہے، جیندی کوئی حد کائنی۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel. میکوں اپݨے چینل دا ناں وسر ویندے تے میرے چینل دا ناں کھڑ میں یاد کر گھناں، میرے چینل دا ناں کیا ہے؟ ݙو چینل ہن نا میرے، ولا ذہن توں لہہ ویندے۔ ہک تاں بانو لائیو ولاگ ہے تے ٻیا جیڑھا ہے نا جٹ دی کڑی۔ جٹ دی کڑی، جٹ دی کڑی دا welcome تھی ڳیا تہاکوں۔ تے امید کرینی آں سارے سڄݨ ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و ایمان اچ رکھے، ڈھیر سارے خوشیاں نال نوازے، آمین ثم آمین۔ تے میں ذرا نا اڄ موسم کوں ݙیکھ کے، موسم دے لحاظ نال ݙیکھ کے نا میں ذرا کھلدی کھڑی ہاں۔ اڄ میکوں اونویں ٻہوں ساری کھل آئی کھڑی ہے، کھل کھل میݙے ڈھڈ اچ درد ہے، میݙے آندراں ݙکھدیاں کھڑیاں کھل کھل کے۔ موسم چیک کرو، ٻاہروں دا نظارہ چیک کرو۔ اڄ ہر پاسوں ݙیہدے پئے وے کہ جھاڑ ہی جھاڑ ہے، موسم زبردست ہے۔ تے میں وی جیڑھا نا سویر سویر نال کیمرے کوں پکڑ کھڑدی ہاں ویڈیو بݨاوݨ واسطے، کیونکہ ٹائم ݙیوݨا پوندے نا، اپݨے ویوریں کوں ٹائم ݙیوݨا پوندے یوٹیوب تے، because YouTube کوئی مذاق تھوڑی ہے جو بندہ ٹائم نہ ݙیوے۔ ہݨ ہک ݙینہوار دا ناغہ کرینی ہاں میں ویڈیو، اکثر ہی میں پیندی کھڑی ہاں، ہک ݙینہوار پینی ہاں، ہک ݙینہوار چھوڑ کے ولا ٻئی ݙینہوار پینی ہاں۔ تے 2 منٹ دی ویڈیو دی، ویڈیو کوں مکمل واچ کر گھدا کرو۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و ایمان اچ رکھے، ڈھیر سارے خوشیاں نال نوازے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔